بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين مجالس شهر رمضان الدرس 38 درس 38 يقول المؤلف رحمه الله تعالى وبنى المسلمون لرسول الله صلى الله عليه وسلم عريشا على تل مشرف على ميدان الحرب ثم نزل صلى الله عليه وسلم من العريش فسوى صفوف أصحابه ومشى في موضع المعركة وجعل يشير بيده إلى مصارع المشركين ومحلات قتلهم يقول هذا مصرع فلان إن شاء الله هذا مصرع فلان. النبي توقعوا النبي محمد عليه الصلاة والسلام صحابه تشاتشون يزو ودا بدر ودا يبالو أكابي عندما تو جملوችን ነጋዴዎችን ማደናቀፍ በማሰብ ጦር አስበው አልነበረም። ነገር ግን አላህ عز وجل ተፈጻሚ ይሁን ዘንድ አላህ የወሰነው ውሳኔ አለና ከጥላቶች ጋራ እንዲገናኙ አደረጋቸው አላህ Subhanahu Wa Ta'ala እና وبنى المسلمون ሙስሊሞች ገነቡ ለረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም በድር ላይ ከደረሱ በኋላ የሆነ ቦታ መርጠው እዛ ቦታ ላይ ከሰፈሩ በኋላ በነ المسلمون ሙስሊሞች ገነቡ ለረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም عريشا ዳስ ማለት ነው። ዳስ ሰሩላቸው ማለት ነው። على سل ኮረብታ ላይ سل ማለት ኮረብታ ማለት ነው። ኮረብታ ላይ ዳስ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም አዘጋጁላቸው ሙሽሪኪን ከፍታ ያለው ከሆነ ኮረብታ ላይ ማለት ነው። على ميدان الحرب ከጦሩ ሜዳ ላይ ጦር የሚካሄድበት መስክ ላይ ማለት ነው። ከፍተኛ ከሆነ ኮረብታ ላይ ለነብዩ መሐመድ ዐለይሂ ሰላቱ ወሰላም عريش ዳስ አዘጋጁላቸው ማለት ነው። ثم نزل صلى الله عليه وسلم كذا ملكنا عليه الصلاة والسلام وردوا من العريش كتزجاجلاቸው ዳስ ማለት ነው وردوا فسوى استكاكلوا صفوف أصحابه የባልንጀራዎቻቸውን ሰልፍ አስተካከሉ የሷሃቦችን ሰልፍ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም አስተካከሉ ማለት ነው። ومشى መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ያው ሰልፍ ገለዚ ቦታ መሆን አለበት ገለዚ ቦታ እያሉ አስተካከሉ ማለት ነው። ومشى መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ሄዱ في موضع المعركة في الموضع የሚካሄድበት ቦታ ላይ ሄዱ ማለት ነው። ገና ጠላቶች በርቀት ቦታ ላይ ነው ያሉት ሰሃቦችም ተራርቀው ነው ያሉትና ጠላቶችም ከሆነ ቦታ ላይ ሰፍረዋል መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ከሆነ ቦታ ላይ ሰፍረዋል እና ወበሻ መልእክተኛው ሄዱ ማለት ነው። ከተዘጋጀላቸው ዳስ ወጡና ማለት ነው። في موضع المعركة طورم في الموضع የሚካሄድበት ቦታ ላይ ማለት ነው። وجعل መልእክተኛው ጀመሩ يشير ማመላከት ጀመሩ መጠቆም ጀመሩ بيده በእጃቸው ማመላከት ጀመሩ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም የአላህ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም ማመላከት ጀመሩ በእጃቸው ኢላ መሳሪዕ المشركين አጋሪዎች የሚሞቱበት ቦታውን ማለት ነው። አይ መካን القتل እገሌዝ ቦታ ይሞታል እያሉ ለሰሃቦቻቸው ማመላከት ጀመሩ ማለት ነው። ኢላ መሳሪዕ المشركين ومحلات قتل የሚገደሉበትና የሚወድቁበትን ቦታ ማለት ስፍራውን ማመላከት ጀመሩ። መሳሪዕ ማለት ቦታው የሚወድቁበት ቦታ ማለት ነው። ومحل قتلهم የሚገደሉበት የሆነው ስፍራውን መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ማመላከት ጀመሩ። يقول እንዲህ እያሉ هذا ይህላሉ በእጃቸው ያመላከቱ مصرع فلان እገሌ የሚወድቅበት ነው የሚሞትበት ነው ኢንሻአላህ በአላህ ፈቃድ ይሄ ቦታ ለምሳሌ አቡ ጀህል የሚሞትበት ነው ይሄ ቦታ እገሌ የሚሞትበት ነው እያሉ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ተናገሩ ማለት ነው። ገና ጦሩ ሳይጀመር ማለት ነው። ሱብሃንአላህ ወምናሉ هذا ይህ ደግሞ ይላሉ መስሩዕ ፉላን እገሌ የሚወድቅበት ነው እያሉ መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም ተናገሩ። ኢማሙ ሙስሊም የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው። من حديث أنس بن مالك رضي الله عنه فما جاوز أحد منهم كأنني سمعتشو يتأكسوا كهونس كهاديانوش عندهم على اللفم فما جاوز على اللفم أحد عندهم منهم كأنني سمعتشو كتتأكسوا كهاديانوش
موضع إشارته ملكنا عليه الصلاة والسلام إقما كادر رجبت بوتالي أجري الزبوتا لمثال أبو جهل الزبوتا لنجي يجدلان طروس الجمر الزبوتا يجدلان بلو تناقرو كونا أبو جهل ياتشني بوتالا لفمزاش بوتالا ينو يتزرقوا مالتنا يتجدلوا مالتنا فما جاوز على لفم أحد عند منهم كان رسول موضع إشارته ملكنا يوم إقما كادر رجبت بوتامالتنا ثم نظر صلى الله عليه وسلم كذا ملكنا أيو إلى أصحابه ولبال جرواتاتنا وإلى قريش ولقريش كملكته بال جرواتاتو قدراتو تلفت ناتو 314 አካባቢ ናቸው ቁረይሾች ደግሞ 1000 አካባቢ ናቸው ስለዚህ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ይህን ካሉ በኋላ ወደ ሰሃቦቻቸው ተመለከቱ ወደ ቁረይሾችም አሻግረው በርቀት ተመለከቱ ማለት ነው فقال يا الله መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም አሉ ማለት ስለዚህ ተፋጠዋል በርቀት ቦታ ላይ እየተያዩናሉት ማለት ነው من قال መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም اللهم الله هذه قريش يتي قريش ነች جاءت يمتات هناك بفخرها بقراء يتملتنا وخيلائها بكرات يتملتنا بتئبيتنا بكرات بقراء يتملتنا بكراتنا بتئبيت تجبا إهيو تي قريش نج ويمتات هون بكرات يتملتنا وخيلائها بكراتنا بتئبيت يتملتنا وخيلها بفرسوتشم يالتنا تحادك أنت يمتهم ستهن وتكذب رسولك ملئك تنهانم يمتهم ستهن إيه ويتشي قريش قالوا مكوتشين مالتنا جاءت متلت بفخرها بتئبت تجبا وخيلائها بكرة ملتا وخيلها فرصتها نزا وتحادك نعم وين خيل من بالو بفرت ميواب مالت تحادك أنتن يمتهمت ستهوننا وتكذب رسولك ملك تنيان يمتسرب ستهونا بملك عليه الصلاة والسلام اللهم الله نصرك الذي وعدتني قال يقبها لنين إرداتا زاري تكبارا وين لتادرقوا بكتايو طورو سجمر تكبارا وين لتادرقوا مالتاكونا اللهم نصرك الذي وعدتني قال يقبها لنين إرداتا لقس لنين اللهم الله أنجز لي لني تفضل يدرك لي أو في وين عجل وقضي لي مالتنا أفتنو يتمولى أدركه لي لني ما وعدتني قال يقبها لي يعني من النصرة على أعدائي بثلاث وثلاث دلن لم تكن أتفين قال قبتها لنا يعني أفتنو مالتنا أنجز مالت أفتنو مالتنا تفضل أدركه لي ما وعدتني قال يقبها لي اللهم الله يا اللهم إني أنشدك اتأيك أهل لهم عهدك قال كدان مالتنا ووعدك وعد رجال لنيال عهد الله قال كدان الله قال قبته لنيال عهدك قال كدانين ووعدك قالهن اتأيك الله هذا ملك عليه الصلاة والسلام اللهم الله إن شئت كفلت لم تعبد أنت كم بالا أتملك من يملكها أتاجني ما تشون زاري بزاري طرلي مسلموش يملكك هنا أنت كم بالا يملكها أتاجني اللهم الله إن تهلك هذه الإصابة إتي جماعة إتي مسلم هنا جماعة يمتفانا يمتوجم يمتلقك هنا اليوم زاري لا تعبد أنت كم بالا أتملك ملكته إن تهلك هذه الإصابة يملو يشير بذلك إلى أصحابه الذين يقفون في الصفوف لقتال المشركين أقاري وجن لما فالم يتسلف يهون الصحابات زاري بكهاديانوش إج يمتشفوا يمينقوا كهنا بكهاديانوش سيف يمتردوا كهنا أنت كاهم بوالا مدرقة لا يمياملكها التاقيم لا تعبد في الأرض ملك مدر لا يمياملكها التاقيم من مالت لو إيه دميلو علماء ينسلوا منه فلو هلك هو ملك عليه الصلاة والسلام بزت الله يموتوا كهنا ومن معه كساتهم قالوا ثمانه حينئذ ينبذين كموتوا لم يبعث أحد ممن يدعو إلى الإيمان إلى التوحيد إلى الإسلام والإسلام قرر يميادر
ወደ ተውሂድ ጥሪ የሚያደርገው በኋላ አይላትም መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም የመጨረሻው ነብይ መቋጫ መደምደሚያ ነብይ ስለሆኑ ማለት ነው ለምን ያነው ኻተሙ ነብይን ስለዚህ نعم መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም መቋጫ ስለሆኑ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚያመልክ የሆነ አንድ ማይኖርም ማለት ነው ይላል لأنه خاتم النبيين لا يبقى من يعبد الله مالتنا إنني نعم كالكو صحابات كالكو نبي عليه الصلاة والسلام يقدر كونه لا يبقى من يعبد الله عز وجل في الأرض الله مدر لي يمي جزاء يلم مالتنا ترى مدينة يا الصحابات قالوا إذا لم يلو أو إن تهلك هذه الإصابة اليوم يملو مدينة التي ملكتها مدينة يالتون صحابات يملكتها الإصابة بالمالت الجماعة مالتها ليس المراد بها الحاضرون في بدر فقط بدر زمن كان يتساتفوا تايدلون 314 أكابي صحابات تايدلون بل المسلمون كلهم في المدينة وغيرها مدينة كتما يميجنوت للامبوتا يميجنوت በአጠቃላይ እነኚህ ካለቁ ማለት ነው ለምን መኮች በድር ላይ ያሉትን ተጨረሱ ወደ መዲና ከመግባት የሚያግዳቸው የለምና ማለት ነው መዲናም ገብተው መዲና ያሉትን እንዳለ ይለቃቀማሉና ማለት ነው ስለዚህ መልእክተኛው አለይሂ ሰላም በአጠቃላይ ምድር ገጽ ላይ ያሉት በወቅቱ ሱሐባዎችን በአጠቃላይ አማኞችን ማለት ነው እነሱ ካለቁ ካሁን በኋላ አንተ ላይ አንተን ምድር ገጽ ላይ የሚያመልክ አታገኝም ማለት ነው ለምን መልእክተኛው አለይሂ ሰላም ከተገደሉ በወቅቱ ያሉት አማኞች ከተገደሉ ካሁን በኋላ መልእክተኛ አይላክም መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም የመጨረሻ መቋጫ መደምደሚያ ናቸው ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ምድር ገጽ ላይ የሚገዛው የለም ማለት ነው ይላሉ ዑለማዎች ማለት ነው لا تعبد يميلو لا نافيانت وتعبد بالبناء للمفعول مجزوم على جواب إن لا تعبد بلنمنا نبو يعني إن تهلك هذه الجماعة مالتنا اليوم لا تعبد أم يعملك عندم ما تاقنيم جوابنا مالتنا يم يعملكه عندم أتاقنيم بلو ملكين عليه الصلاة والسلام تنقروا أخرجه البخاري ومسلم هو مسلمنا بخاري يذكبت من حديث ابن عباس رضي الله عنهما واستنصر المسلمون مسلموችም ربهم ጌታቸውን አላህ Subhanahu Wa Ta'ala እርዳታ ጠየቁት አላህ ሆይ እርዳን ድረስልን አግዘን በማለት ሰሃባዎችም አላህ Subhanahu Wa Ta'ala ጠየቁት ማለት ነው واستغاثوه እርዳታ ጠየቁት نعم فاستجاب لهم الله سبحانه وتعالى ጥሪያቸውን ሰማቸው دعاءهم تقبلاتهم إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار إذ يوحي ربك إلى الملائكة جزاه الله سبحانه وتعالى ودى ملائكة وجه يستلفون الملائك نعم أستوصل على الله سبحانه وتعالى منولنا الله يستلفون إني معكم إني كنا نتقارني على ملائكة وجه سلزف فثبتوا الذين آمنوا أن ذا آمانيوتين أتناكروا على الله سبحانه وتعالى مالتنا أني معكم إني كنا نتقارني على ملائكة فثبتوا الذين أن ذا أتناكروا آمنوا يأمنوا يهونتين أتناكروا على يمي الملائك باسر على فكذي يهونون أستوصنوا إذ يوحي ربك جتاه ملك باسر على فكذي إلى الملائكة والملائكة أني إني معكم كنا نتقارني فثبتوا الذين آمنوا سلهونم أن ذا آمانيوتين أتناكروا يمي الملائك باسر على فكذي يهونون أستوصنوا سألقي على الله سبحانه وتعالى إلك قال له على الله في قلوب الذين كفروا بالنزاع يكادوا بهم السوات لبنا وجس وست إلك قال لهم الرعب فرهاتنا له سألقي إلك قال له في قلوب الذين بالنزاع لبنا وجس على كفروا يكادوا بهم السوات لبنا وجس الرعب فرهاتنا إلك قال لهم على الله سبحانه وتعالى مالتنا فاضربوا متوالا فوق الأعناق አንገቶቻቸውን ምቱ ካንገታቸው በላይ ያለው የሰውነትን ክፍል ምቱ አለ
فاضربوا متوا فوق الأعناق كأنجتوش بلاي يالون مالتنا واضربوا متوا منهم كالنسوك كهديانوش كل بنان آتوتن هلو متوا على الله سبحانه وتعالى آتوتن هلو متوا كأنجت بلاي يالون أنجتاتشون متوا واضربوا متوا منهم كالنسوك كل بنان آتوتشاتشون هلو أرقفاتشو مالتنا الله سبحانه وتعالى آتوتشاتشون متوا يا كهديانوشين مالتنا الله سبحانه وتعالى ይህን መልእክት ባስተላለፈው ወቅት አማኞችንም አላህ عز وجل نعم ተቀበሏቸዋል ማለት ነው መጀመሪያ አማኞች استنصر المسلمون ሙስሊሞች ربهم الله እርዳታ ጠይቀዋል አላህ ወይ ድሉን የኛ አድርገው ጠላቶችን አንበርክክልን ሲሉ አላህ Subhanahu Wa Ta'ala ተማጽኖት ነበርና واستغاثوه الله እርዳታ ጠይቀውታል فاستجاب لهم الله تقبلاتهم مالته إذ يوحي ربك إلى الملائكة أيها الرسول الله ملك باسر الذي يتكسدون أستوسنا إلى الملائكة الذين أمد الله بهم المؤمنين في بدر لي مسلمين الله يرد باتشو يونو ملائكة وشين مالتنا أني معكم أيها الملائكة لاتشو إن أنت ملائكة وشوي إنيك أن أنت جانبي بالنصر والتأييد رداتشو اللون لاتشو سلزه فقووا أزائم المؤمنين على قتال عدوهم مالتنا يا أمانيوتين وني أتناكلو كتراتو سجارا بميفالمو بزي مالتنا سألقي في قلوب الذين كفروا الخوف الشديد فاضربوا أيها المؤمنون إن أنت أمانيوتوي متوا على الله سبحانه وتعالى مالتنا فاضربوا متوا أيها المؤمنون مالتنا الله سبحانه وتعالى إن أنت أمانيوتوي متوا فوق الأعناق አንገቶቻቸውን ምቱ የካህዲያኖችን አንገቶች ምቱ فاضربوا أيها المؤمنون እናንተ አማኞች ሆይ ምቱ على الله سبحانه وتعالى የካህዲያኖችን አንገቶቻቸውን وضربوا አሁንም እናንተ አማኞች ሆይ ምቱ منهم ከካህዲያኖች كل بنان ጣቶቻቸውን ሁሉ ምቱ على الله سبحانه وتعالى ማለት ነው أعناق الكافر متوا ليموتوا يموتوا زن عنقتوشاتهم متواتوا واضربوا مفاصلهم وأطرافهم ملتنا ليتعطلوا عن قتالكم أن أنتن مجادا أن لا يشلوا آتوشاتهم يتآتوشاتهم مجداتنيا يجوشاتهم مجداتنيا قراراتهم قدراتهم متواتهم أن أنتن مواقات لا يشلوا سيفوشاتهم متنزر لا يشلوا ملتنا الله سبحانه وتعالى ذلك يهون إلى بأنهم النسو شاقوا الله سبحانه وتعالى بمقاوماتهم ورسوله ملكتين يونم بمقاوماتهم ملكنا ذلك الواقع بالكفار من القتل وضرب الأطراف كهذه أنوش قدلواتهم يالبت مكنيات الله يا أطوشاتهم متواتهم يالبت مكنيات مننا الله أن ملكتين يون ثلاثة أعررون شاق الله بمعنى خالفوا الله ورسوله ملكنا فلم يأتمروا بما أمروا به الله أن ملكتين يون يازم سنقر بعلم التزلات مكنيات ملكنا ومن يشاكك الله سبحانه وتعالى يتقوم الله يتقرر ومن يخالف الله ملكنا الله يتقرن يتقوم ورسوله ملكتين يون فإن እጅግ በጣም አስከፊ የሆነ ቅጣት ይጠብቀዋል ማለት ነው እጅግ በጣም አስከፊ የሆነ ቅጣት ይጠብቀዋል فإن الله شديد العقاب ቅጣቱ ብርቱ ነውና الله ቅጣቱ ብርቱ ነው في الدنيا ላይ ማለት ነው بالقتل والأصل እንዲገደሉና እንዲማረኩ ማድረግ وفي الآخرة በመጨረሻው ዓለም بالنار በሳት ማለት ነው ذلكم يزيد ዓለም ቅጣት ነውና فذوقوه ቅመሱት ይላቸዋል ذلكم العذاب المذكور لكم ማለት አው ለናንተ የተጠቀሰላችሁ የሆነው ቅጣት أيها المخالفون لله ورسوله ማለት ነው አላህና መልእክተኛውን የተቃረናችሁ ሲሆናችሁ ህዝቦች ሆይ አሁን የተጠቀሰ ያላችሁ የሆነው የዚህ ዓለም ቅጣት ነውና فذوقوه ቅመሱት ይላል ቅመሱት يعني معجل لكم في الحياة الدنيا بقيمة عالم يتفطن يونا قطعتهن كمسوت وأن للكافرين لكهالي يسلموا بمجوعهم تزقيت الله توال عذاب النار أسكفي ونا يأساس قطعتهم تزقيت الله توال نعم ثم تقابل الجمعان قريبا لكم يوم عليه الصلاة والسلام الله تماصنوا أمان يسمى الله سبحانه وتعالى تماصنوا ثم تقابل الجمعان ولتو بدنوش تايو مالتنا في الذي تايو مالتنا وحمي الوطيس معركو طرم تفافاما وحمي تمام واقع تفافاما مالتنا
وحمي تفافامه تمامواك قال مالتنو الوطيس معركة وطورو مالتنو في الذي تجنانيو مالتنو تقابل الجماعان ولتبدون تجنانيو وحامي الوطيس طورو تفافامه واستدارت رح الحرب يطورو وفطور مزور مجمرة مالتنو واستدارت مزور جمرت رحمات وفطمان الحرب يطورو موترو وفطو مزور مشكركر جمرة مالتنو وفطو تشكركر نو مفتت مجمرونا أولم يحرب يونو وفطو مشكركر جمرة سوش لفتنو مالتنو ورسول الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى مرتنيا في العريش عريش وسنات داس تسرط الله توال نعم مجمرة وتو صحابة وتاتون سلفاتي ذو قريب الزبوتا مهنا اللبت قريب الزبوتا مهنا اللبت بلو أزغيتوان كذام الزبوتا قريب نجي يموتان قريب الزبوتا يموتان بلو كافروت يموت صوتنا قرون البرا كذام ثمن سؤال مالتنا إن ملكنا عليه الصلاة والسلام عريشات شو وسطونو صحابوች ኮረብታ ቦታ ላይ ከፍታ አለው ቦታ ላይ ዳስ ሰርተውላቸው ነበር እዛው ውስጥ ሆነዋል ማለት ነው ومعه كملكنا عليه الصلاة والسلام أبو بكر وبكر له وسعد بن معاذ مال يحرسانه ملكنا يتبقوا مالتنا أبو بكرنا سعد بن معاذ ملكنا يتبقوا مالتنا طلعت متو እንዳይገላቸው مالتنا فما زال صلى الله عليه وسلم ملكنا አልተወገዱም يناشد ربه ጌታቸውን الله سبحانه وتعالى የሚማጸኑ كمهون ألتوجدون مالتنا ويستنصره الله سبحانه وتعالى إرداتون يلقس اللاتو ذن يمد أيكو كمهون ويستغيث الله إردن عجزني يا مالتنا ويستنصره يا الله إجزان يمد أيكو سونا ويستغيثه إرداتون يمد أيكو سونا مالتنا أو بكر صدق الناس سعد بن معاذ يطبقوا تشو ملكنا عليه الصلاة والسلام إداسات تشو وسنا تشالت مالتنا إن الله مماتن جمروا يناشد ربه الله متيب جمروا ويستنصروا إبقذا متيب جمروا ويستغيثوا إردتهم فأغفى إغفاءة انقري طورو بتأمسفاتهم ويالنا يالوت صحابات يتقرفون يالوت ككهد يالوت قرابة سيف مالتنا فأغفى إغفاءة ملكنا عليه الصلاة والسلام قال اللي قالت انقلف وسداتهم أي نام نومة خفيفة قال اللي قالت يونس انقلف وسداتهم الله يتماطنوا يالا طورو سبحان الله نعم اجيب وتام بتفافرበት ወቅት ላይ ማለት ነው እንቅልፍ ወሰዳቸው ከዛ ثم خرج መልእክተኛው عليه الصلاه والسلام ወጥታሉ ወጡ ማለት ነው ከአሪሻቸው ዳሱስ ተቀምጠዋል ሰርተውላቸዋል ከዛ ወጡ ማለት ነው يقول እያሉ سيهزم الجمع ስብስባቸው ድል ይመታላሉ ويولون الدبر ጀርባቸውንም ያዞራሉ እያሉ ወጡ ማለት ነው ሱብሃንአላህ እንቅልፍ እንደወሰዳቸው አላህ عز وجل ከሃዲያኖች እንደሚሸነፉ አላህ አሳወቃቸው ማለት ነው سيهزم الجمع እነኚህ የከሃዲያኖች ስብስባቸው እንዳለ ድል ይመታል አሉ ሽንፈትን ይከናነባል አሉ ويولون الدبر ويولون يازرال الدبر جرواቸውን አዝረው ወደ አገራቸው ይሸሻሉ አሉ መልእክተኛው عليه الصلاه والسلام وحرض اصحابه መልእክተኛው عليه الصلاه والسلام ቅስቀሳ አደረጉ ቀሰቀሱ ማለት ነው حرض ማለት መቀስቀስ ማለት ነው ቀሰቀሱ اصحابه ባልንጀራዎቻቸውን على القتال በግድያው ላይ ቀሰቀሷቸው ማለት ነው ገፋፏቸው وقال መልእክተኛው عليه الصلاه والسلام አሉ والذي نفس محمد بيده يا محمد نفس بجوا ونتجتا يملالهن يالو لا يقاتلهم اليوم ذاريقا عن رجل عند سو اي قادلاتهم انن كهاديانوچن انن كهاديانوچن ذاريقا عند سو اي قادلاتهم فيقتلوا يميقدل سيون صابرا نعم يتاقس هنو محتسبا كالله اجر يميطيق هنو مقبلا ودفت ودنسو نعم يميقسقس هنو مالته ولك هاديانوች مقبل هنو ودنسو نعم متوجها على العدو ما ودطلاتوች يزوره هنو غير مدبر جرباون سايسط مالته اي غير هارب عنهم كهاديانوች ሳይሸሽ ማለት ነው ጀርባውን ለከሃዲያኖች ሳይሰጥ ፊት ለፊት ወደነሱ የዞረ ሆኖ ከአላህ አጅር የሚጠይቅ ሆኖ ታጋሽ ሆኖ ዛሬ አንድ ሰው አይጋደላቸውም ኢላ አድኸለሁ الله الجنة الله ጀነት የሚያስገባው ቢሆን እንጂ በማለት ሱሐቦቻቸውን ቀሰቀሷቸው ማለት ነው መልእክተኛው عليه الصلاه والسلام
ጥሩ ላይ ያለው ወኔያቸው የሰሃባዎች ወኔ እንዲጨምር እንዲግል አደረጉት መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም የሙሐመድ ነፍስ በእጁ በሆነችው ጌታ አመላለሁ ይላል ላ ይቃትሉሁም اليوم ዛሬ እዚህ በድር ዘመቻ ላይ አንድ ሰው አይጋደላቸውም ፈይቅተሉ ሷቢራን ከዛም ሲፋለማቸው እንደታገሰ የሚገደል ሲሆናል ሙህተሲበን ከአላህ አጅር የሚጠይቅ ሲሆን ሙቅቢለን ወደፊት የዞረ ሲሆን غير مدبر ጀርባውን ሳያዞር ማለት ነው إلا أدخله الله الجنة الله جنة የሚያስገባው ቢሆን እንጂ ብለው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ቅስቀሳ አደረጉ ማለት ነው ያን ጊዜ فقام عمير ابن الحمام الأنصاري عمير ابن الحمام የተባለው ሰሃቢ ቆመ فقام عمير ابن الحمام حمام የሚለው نعم بضم الحاء وتخفيف الميم الحمامي عمير بن الحمام يتبالو صحابي قوما الأنصاري كأنصارة مالتنا وبيده اجوة لي تمرات يتوسلوا تمرات نبروا لبالاتشو يازقاجاتشو مالتنا سبحان الله يأكلهن أي بلاتشو بجوة لي تمرضا كتلات الزران يتقرفوا باللبتو تملكتو قلباتشو مقباتشو تمرنا مالتنا وبيده اجوة لي تمرات قلبوا مال تمرات شعلوا يأكلهن أي بلاتشو مالتنا فقال ألا عمير بن الحمام الأنصاري يا رسول الله يا الله ملكنا وياله جنة عرضها السماوات والأرض له جنة صفاتها لكن ده سبع سماواتنا عند مدر يمتسفى يهونته جنة مكناتهم إلا أدخله الله الجنة سلالة ملكنا وملكنا زاري تقشنوا كالله أجر يميقيقنا ودفت ودقلاتوس يميقسقسون جربون يمايسكسون كنس يمايشسون يتقدلاتشونا كزام يقدلوا السو جنة الله يسكبوا أرسلوا من هذا عمير بن الحمام جنة أرضها السماوات والأرض صفاتها لكل سبع سماواتنا عند مدري يهونتون جنة مالتنا وزي أسكبون مالتنا الله أكبر قال النبي صلى الله عليه وسلم ملكتنا قالوا نعم أول ملكتنا عليه الصلاة والسلام صفاتها عند سبع سماواتنا عند مدر يهونت جنة أسكبون قالوا ملكتنا عليه الصلاة والسلام قال كذا عمير ابن الحمام الأنصاري من على بخ أي حسن بطام طرو نقرنا الجقم يقوى يمياركا نقرنا على شو إيه بخ يميلون بمعنى حسن مالتنا كلمة تطلق لتفخيم الأمر عند نقر الجقوة أم لما بلاتنا لما بلف لما قانن يميت قلق هنا قالنا بخ من يامارا نقرنا من يامارا عدلنا من يميقوى يهونا قدينا آل مالتنا يا رسول الله ألا بخ يا رسول الله ما بيني وبين أن أدخل الجنة إلا أن يقتلني هؤلاء لك سبحان الله بدأم دسم من نقرنا يا الله ملك النووي ما بيني بيننا وبين أن أدخل الجنة جنة بمقبات مكاكل من نقر يلم مالتنا إلا أن يقتلني هؤلاء أنني سوتشين يميقلوا يمونا تونجي قد تقدر الجنة قبل الله مالتنا ألتنا الله أكبر صحابوች ላይ የነበረ አቂዳ የነበረ እምነት سبحان الله በቃ እኔ ከገደለኝ ጀነት እገባለሁ ማለት ነው አላቸው ما بيني بيننا وبين أن أدخل الجنة جنة بمقبات مكاكل يلم ማለት ነው إلا أن يقتلوني እነሱ የሚገሉኝ መሆናቸው እነሱ ከገደሉኝ ቀጥታ እገባለሁ ማለት ነው ስለዚህ ምን አለ ለኢን ሐይቱ አለ እኔ በህይወት የምቆይ ከሆነ አለ حتى آكل ثمرات هذه إنني الجلي يالو تمرتين اسكم بلاتو درس بهوت يمقوي كونا إنها لحياة طويلة رجم إدمين ومالتنا على الله أكبر الجلي يالو تمرت بهنا نقر بهنا أقر وايد لم يبلغ الجلي يالو تمرت ناتو وبيده ثمرات الجلي يالو تمرت يبلغ نبرة إنني تمرت الجلي يالو تمرت اسكم بلا درس إني الدنيا لا يقويه مالت لحياة طويلة رجم هوتنك على سبحان الله رجم هوتنك على الناس ثم ألقى التمرات جليا التمرتين ورورته عمير ابن الحمام الأنصاري رضي الله عنه ورورته وقاتل سيف يزو قبا تقدلته حتى قتل رضي الله عنه اسكم يقدل درس مالتنا الله أكبر ينظروا السيرة النبوية والقصة أخرجها مسلم بمعناها إمام مسلم معناውን ትርጉሙን አቀበው ነው ኢማሙ ሙስሊም ዘግበውታል ማለት ነው
በዝመልክ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦቻቸውን እስከታ አደረጉላቸው ወአخذ رسول الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى መልእክተኛም ያዙ ከፈን በመዳፋቸው ያዙ ሚን ቱራብን ካፈር በመዳፋቸው አፈር ዘገኑ ያዙ ማለት ነው አው ሐصل ወይም ጠጠር ነገር ፈረማ بها القوم እነዛን ከሃዲያኖች ላይ ወረወሩባቸው ማለት ነው وأخذ رسول الله صلى الله عليه وسلم ምክንያቱም በሰይፍ ስለሆነ የሚጋረፉት በጣም መቀራረብ አለባቸው ማለት ነው በጠመንጃ በክላሽ አይደለም ጦሩ ማለት ነው እጅ ላይ ባለ ሰይፍ ነው ሱብሃንአላህ እጅ ላይ ባለ ቀስት ነውና መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ያዙ ከፈን አንድ መዳፍ ማለት ሚን ቱራቢን ካፈር በመዳፋቸው ያዛረጉና አው ሐصل ወይም ጠጠር ነገር ፈረማ بها ወረወሩት አልቀውም ህዝቦቹ ላይ ወረወሩት ማለት ነው ካፊሮቹ ላይ فأصابت أعينهم የካህዲያኖችን አይናቸውን ረቃቸው አይናቸው ላይ ገባባቸው ማለት ነው فما منهم واحد አንድ እንኳን ከካህዲያኖች አይገኝም إلا ملأت عينه አይኑን ባፈር የሞላችው ልትሆን እንጂ ማለት ነው እቺ የተወረወረች የሆነችው አፈር ማለት ሱብሃንአላህ الله أكبر هنا فأصابت أعينهم فما منهم واحد ككهاديانوች አንድም የለም إلا ملأت عينه አይኑ ባፈር የተሞላ ቢሆን እንጂ وشغلوا توتروا بالتراب በአፈሩ ተወጠሩ ማለት ነው في أعينهم አይናቸው ውስጥ የገባው በሆነው አፈር ተወጠሩ آية من آيات الله عز وجل كالله سبحانه وتعالى تأمراتوች አንድ ተአምር ሲሆን ማለት ነው الله لملكته عليه الصلاة والسلام يسطاچو هنا تأمر مالتنا في آية من آيات الله عز وجل فهزم تشنف جمع المشركين يا أداري وجه سبسم مالتنا تشنف شنفة تكننب وولوا الأدبار جرباتشونم آزورو فرجت مالتنا الله أكبر هنا እነኚህ 314 አካባቢ ቁጥር ያላቸው ሰሃባዎች 1000 አካባቢን ጠላት አንበረከኩት ማለት ነው فهزم جمع المشركين ያጋሪዎች ስብስብ ተሸነፈ ማለት ነው ወለው الادبار ጀርባቸውን አዝረው ሸሹ ማለት ነው ለምን መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ቀደም እንዳየነው سيهزم الجمع ويولون الدور እያሉ ስብስባቸው እንዳለ ድን ይመታል ሽንፈትን ይከናነባል نعم جرباتهم يزرالو ብለው ስለነበረ ማለት ነው واتبعهم المسلمون مسلمون كذا ተከተሏቸው አባረሯቸው ማለት ነው يقتلون መግደል ያለባቸውን እየገደሉ ويأسرون መማረክ ያለባቸውን እየማረኩ ተከተሏቸው ማለት ነው قتلوا 70 رجلا 70 ሰው ገለዋል በወቅቱ وأسروا 70 70 ማርከዋል በወቅቱ ሱሐባዎች ማለት أما القتلى የተገደሉ የሆኑት እንግዲህ 70 ገደሉ 70 ማረኩ أما القتلى يتجدل يهونت فألقي منهم 24 رجلا من صناديدهم في قليب من قلبان بدر كتجدلوا كسباوچو مالتنو فألقي منهم كنسو كسباوچو كتجدلوا مكاكل تطلعوا 24 هيارات مالتنو رجلا هيارات سوچ تطلعوا وروروا من صناديدهم مكالاي كنبروت كجغنوچاچو سلطان የነበራቸው ትልቅ ማዕረግ ደረጃ ያላቸው ከነበሩት صناد ዲፕሎማት جمع الصنديد من الناس يعني الشريف والشجعان ማለት ነው ትልቅ ስልጣን የነበራቸው ትልቅ ደረጃ የነበራቸው ተሰሚነት ከነበራቸው 24ቶቹ ከጣሉ ማለት ነው ከተገደሉት መካከል 24ቶቹ ስልጣን ያላቸው ተገደሉ في قليب ጉድጓድ ውስጥ ተወረወሩ ማለት ነው ሚን ቁልባኒ በድር ውስጥ ይገኙ ከነበሩ ጉድጓዶች ውስጥ ተጨመሩ ቀብራቸው በድር ላይ የነበረው ጉድጓድ ሆነ ማለት ነው منهم ከነዛ መካከል በድር ጉድጓድ ውስጥ ከተጣሉትና ከተወረወሩት መካከል አቡ ጀህል ይገኛል ማለት ነው አቡ ጀህል እንደሚታወቀው ባለፈው ድረሳችን እንዳየነው አንመለስም እያለ والله لا نرجع حتى نبلغ بدرا ونقيم فيها 3 ننحر الجزر ونطعم الطعام ونسقي الخمر وتسمع بنا العرب فلا يزالون يهابوننا ابدا يا رسولنا برسول مالك እኛ بدر ما ሄዳ አለብን بدر ለሶስት ቀናት ያህል መቆየት አለብን ግመሎችን ያረድን ስጋ መብላት አለብን ሰዎችን መመገብ አለብን የወይን ጠጅ ማጠጣት አለብን አረቦች የኛን ዝና መስማት አለባቸው ለምን ካሁን በኋላ ዘላለም አረቦች ሲፈሩንና
እኛን ሲያከብሩን መኖር አለባቸው እያለ በአላህ ስም ሲምር የነበረው አቡ ጀህል በዚህ ቦታ ተገሎ በድር ጉድጓድ ውስጥ ተጨመረ ማለት ነው። منهم أبو جهل يجنال وشيبة بن ربيعة شيبة بن ربيعة يجنال وأخوه وندمه عتبة يبالو عتبة بن ربيعة يبالو وندمه مالتنا شيبة بن ربيعة وأخوه وندمه عتبة يبالو عتبة بن ربيعة مالتنا عندهم وابنه لجو مالتنا يمان يا عتبة مال وابنه لجو الوليد بن عتبة يبالو لجو من لجو مالتنا وابنه ودي عتبة من مالتنا وابن عتبة مالتنا الوليد بن عتبة يبالو إنني يقولوا إزاو كهارتوتو بدر كل قادوس كذا أمروس مالتنا يجنالو مال. وفي صحيح البخاري إمام البخاري زجبا عن عبد الله بن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملك تنيلا استقبل الكعبة ودى كعبة زوروا فدعا دعاء دربوا على هؤلاء الأربعة بنني بارات لي جلال ماشي مالتنا ملكنا عليه الصلاة والسلام دعاء يا دربوت يا الله ملكنا عليه الصلاة والسلام دعاء يا دربوت ماشي أن النبي صلى الله عليه وسلم ملكنا استقبل الكعبة ودى كعبة زوروا له ودى كعبة زوروا يا الله ملكنا عليه الصلاة والسلام فدعا دعاء درب ملكنا عليه الصلاة والسلام على هؤلاء الأربعة بنني بأراد سليمان إيه مكينو لمنو لما وضع كفار قريش على ظهره سل الجزور وهو ساجد قبل الهجرة نبي محمد عليه الصلاة والسلام مكة لا يبنبروا باتوك صلاة يسجدوا يالا سجود يادربوا يالا جربات شولاي የእንሰሳ ፈርስ ማለት ነው የተረዱ የሆኑ እንሰሳዎችን ቆሻሻ ፈርስን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጀርባቸው ላይ ጥለውባቸው ነበር ያን ጊዜ ነው ዱዓ ያደረጉት ابن مسعود ምናሉ ان النبي صلى الله عليه وسلم استقبل الكعبه ወደ ካዕባ ዞሮ ማለት ነው ዱዓ አደረጉ ይላል ያን ጊዜ ማለት ነው فدعا ዱዓ አደረጉ ዞሩና فدعا ዱዓ አደረጉ على هؤلاء الاربعه በእነኚህ ባራቱ ላይ በማን አቡ ጀህል ሸይባ ብን ረቢዓ ሁለት እንዲሁም ደግሞ ዑትባ ብን ረቢዓ ሶስት ተጨማሪ አልወሊድ ብን ዑትባ አራት ማለት በእነኚህ ባራቱ ላይ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም መካ ላይ በነበሩ ሰዓት ሱጁድ እያደረጉ የእንስሳዎችን ፈርሳቸውን የሞቱ የሆኑ እንስሳዎችን ፈርስ ቆሻሻ ጀርባቸው ላይ ወገባቸው ላይ ጥለው ነበርና ያን ጊዜ በእነዚህ ባራቱ ላይ ዱዓ አድርገዋል ረግመዋቸዋል ማለት ነው አቡ ጀህልን ረግመውታል በወቅቱ ማለት ነው ሸይባ ብን ረቢዓን ረግመዋል ማለት ነው ዑትባ ብን ረቢዓን ረግመዋል እንዲሁም አልወሊድ ብን ዑትባን ረግመው ነበረ ማለት ነው قال ابن مسعود رضي الله عنه እንዲላል قال ማለት ابن مسعود ማለት ነው የቃለ ፋኢሉ አብዱላህ ብን መስዑድ ናቸው እንዳሉ فاشهد مسكرالو بالله فالله مسكرالو አሉ لقد رايتهم اني አሁን አይቻቸዋለሁ صرعا بين القتلى በነዚህ በድር ላይ በተገደሉ ሰዎች መካከል ተዘርረው አይቻቸዋለሁኝ ይላል ሶርዓ ማለት ተዘርረው ማለት አዩአቸው ቀድ غيرتهم الشمس ፀሐይ የቀየረቻቸው ሆናል ሱብሃንአላህ መልእክተኛው አለይሂ ሰላም መካ ላይ ያሉ በእነኚህ ባራቱ ላይ ዱዓ አድርገው ረግመዋቸው ነበረ እዚህ በድር ላይ ደግሞ ከተገደሉ ሰዎች መካከል ተዘርረው አየኋቸው ስማቸውን እየጠቀሱ ነበር መካ ላይ የረገሟቸው ማለት ነው ቀድ غيرتهم الشمس ፀሐይ يعني ቀይራቸው አለኝ غيرت الوانهم الى السواد ሰውነታቸው ነጫጮች ነበሩ አረቦችና ሰውነታቸው ጥቁር እንደሆነ አድርገዋል ፀሐይ ስለቀቀላቸው ማለት ነው ጀናዛቸው ተዘርረው ማለት ነው واجسادهم بالانتفاخ ሰውነታቸው ደግሞ እንዲነፋ በማድረግ ማለት ነው ተገለዋል ነዓም ወድቀዋል ተዘርረዋል ከለራቸው ፀሐይ ቀየረቻቸው እንዲሁም ደግሞ ሰውነታቸው ተነፋ አበጠ ማለት ነው ፀሐይ ቀየረቻቸው ማለት ነው وكان يوما حرا يعني قد بين سبب ذلك بقوله كان يوما حرا وقت بدر زمچني ሲዋጉ በጣም ኃይለኛ ሙቀት ያለው ወቅት ስለነበረ نعم ሰውነታቸው ወዳውኑ ተነፋ ማለት ነው ሰውነታቸው በጣም ተጠበሰ ማለት ነው ጠቆረ ማለት ነው سبحان الله ይሄን አይቻለው ይላሉ اخرجه البخاري امام البخاري يዘገቡት ማለት ነው وفي اولم عند البخاري ዘገባ ايضا ተጨማሪ عن ابي طلحه ابو طلحه ዋቢው ማድረግ ማለት ነው ابي طلحه يዘገቡት ማለት رضي الله عنه ابو طلحه من ላሉ
أن نبي الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكة نيلا أبو طلحة رضي الله عنه أمر يوم بدر يبدر إليك ملك عليه الصلاة والسلام عزيزا أمر يعني بعد الفراغ من القتال طروكة قد إن طروكة كناونا بهالا مالتنا طروكة لك بهالا ملك عليه الصلاة والسلام عزيزا يبدر إليك مالتنا ب24 رجلا حيارات تسويت مالتنا حيارات تسويت من صناديد قريش لاي كالو بالا سلطاناتنا تلي درجه ያላቸው የሆኑ ممن قتلوا የተገደሉ ከሆኑት ማለት ነው فقذفوا እንዲ ወረወሩ ተደረጉ ማለት ነው في طي من اطواء بدر ላይ ካሉ ጉድጓዶች ውስጥ እንዲ ወረወሩ አደረጉ መልእክተኛው عليه الصلاه والسلام في طي ማለት في بئر ማለት ነው ጉድጓድ ውስጥ ማለት ነው من اطواء بدر ላይ نعم يالو ጉድጓዶች يعني مبنيه بالحجاره بدنجاي የሚዘጋጁ የሆኑ ጉድጓዶች طي ይባላሉና እነኚህ ጉድጓዶች እንዲጣሉ ተደረጉ خبيثን ጉድጓዱ ራሱ ቆሻሻ የሆነ ነው ሱብሃንአላህ ውስጡ የሆነ ምናምን ነገር ያለበት ማለት ነው غير طيب ጥሩ ያልሆነ ቆሻሻ ከሆነ ጉድጓዶች እንዲወረወሩ እንዲጣሉ ተደረጉ مخبثን يعني مفسد የሆነ ማለት ነው ውስጡ የገባ ነገር የሚያበላሽ የሆነ ማለት ነው مخبث ነው ቆሻሻ የሚያደርግ የሆነ ራሱ ማለት ነው ለምን ራሱ خبيث ስለሆነ ማለት ነው እዚህ ላይ ተወረወሩ እንዲወረወሩ አደረጉ መልእክተኛው عليه الصلاه والسلام ማለት ነው طيب ቀሪዎች እሺ ሌሎች ለሚለው وطرح الباقي ምክንያቱም 7 አካባቢ ናቸው የተገደሉት 24ቶቹ ብቻ ናቸው ስልጣን ያላቸው ትልቅ ደረጃ ያላቸው ቆሻሻ ከሆነ ጉድጓድ ውስጥ እንዲወረወሩ ያደረጉት ቀሪዎቹ طرح الباقي في مواضع اخرى ሌሎቹ ደግሞ የተለያየ ቦታ ላይ ተወረወሩ ማለት ነው ሌሎቹ የሞቱት ማለት ነው የተገደሉት ሌላ ቦታ ላይ ተወረወሩ ማለት ነው وكان اي النبي صلى الله عليه وسلم መልእክተኛው ነበሩ اذا ظهر اي غلب ማለት ነው በሚያሸንፉና በሚያንበረክኩ ጊዜ على قوم ህዝቦችን በሚያሸንፏቸው ጊዜ አቃመ መልእክተኛው ጂሃድ አካሄደው ህዝቦችን ሲያሸንፉ አቃመ ቆይታ ያደርጉ ነበር ይሄ ልምዳቸው ነው بالعرصه عرصه ላይ ማለት ነው عرصه ብሎ ማለት بفتح العين وسكون الراء كل موضع واسع لا بناء فيه ሜዳ ላይ ይቀመጣሉ ቆይታ ያደርጋሉ ማለት ነው ሰፊ ሆነ ቦታ ላይ ይፈልጉና እዛ ጦር አካሄደው አሸንፉበት ቦታ ላይ የሆነ ሜዳ ይፈልጉና እዛ ላይ ቆይታ ያደርጋሉ እዛ ይሰፍራሉ ማለት ነው አቃመ بالعرصه ሰፊ ከሆነ ሜዳ ላይ ምንም ነገር የማይገኝበት ማለት ነው ሰፊ ሆነ ሜዳ ላይ ይቀመጣሉ 3 ليالي 3 ቀን ቆይታ ያደርጋሉ فلما كان بدر ላይ በሆኑ ጊዜ ግን መልእክተኛው عليه الصلاه والسلام اليوم الثالث ሶስተኛው ቀን ሲመጣ በድር ላይ ማለት አማራ መልእክተኛው عليه الصلاه والسلام አዘዙ አሁን በድር ላይ የሆነ ሜዳ ፈልገው ማለት ነው ጦሩ ከተከናወነ በኋላ ካለቀ በኋላ 3 ቀን ቆይታ ያደርጉና ሶስተኛው ቀን ላይ አማራ መልእክተኛው عليه الصلاه والسلام አዘዙ براحلته ግመላቸውን አዘዙ ማለት ነው فشد ተጫነች ማለት ነው عليها فشد عليها በሰላይ ተጫነ ማለት ነው يعني رحلها የኮርቻ የሚባል ነገር አለ ግመሎች ላይ መጓጓዣዎች ላይ የሚቀመጥ ነገር አለ ያ نعم በደም እንዲታሰር ተደረገላቸው ያው ጉዞ ሊጀምሩ ነውና ማለት فشد عليها በራህላቸው ላይ ታሰረ ማለት ነው رحلها ማለት ነው ኮርቻ የሚባለው ነገር ማለት ነው ثم مشى كذا መልእክተኛው ጉዞ ጀመሩ وتبعه اصحابه صحابዎች ተከተሏቸው حتى قام መልእክተኛው عليه الصلاه والسلام እስከሚቆሙ ድረስ ጉዞ ቀጠሉ ማለት ነው ሄደው ከዛ ቆሙ ማለት ነው على شفة الركي ከጉድጓድ ጫፍ ላይ ከጉድጓድ نعم ጫፍና አፋፍ ላይ ቆሙ መልእክተኛው عليه الصلاه والسلام ጦሩ ከተጠናቀቀ በኋላ የሆነ ሜዳ ፈልገው እዛ ላይ 3 ቀን ቆይተው ነበር 3 ቀን እንደሆናቸው ሶስተኛው ቀን ላይ ማለት ነው መጓጓዣቸው نعم ተዘጋጀችላቸው ከዛ መጓዝ ጀመሩ እየተጓዙ ሰሃቦች ከኋላ ተከተሉ ሳቸው እየተጓዙ ያሉት እና አቡ ጀህል የተቀበሩበት ጉድጓድ ለሚሄድ ነው فمقام حتى قام እስከሚቆሙ ድረስ ጉዟቸውን ቀጠሉ ማለት ነው على شفة الركي ورمات البئر ማለት ነው ጉድጓዱ ሸፋ ብለማት ጫፍና አፋፍ ማለት ነው ጉድጓዱ ጫፍ ላይ ቆሙ ማለት ነው فجعل اي النبي صلى الله عليه وسلم መልእክተኛው ጀመሩ يناديهم እነኚህ ጉድጓዱ ውስጥ የገቡ የሆኑ ሰዎችን መልእክተኛው ሱብሃንአላህ መጣራት ጀመሩ ማለት ነው እንግዲህ 3 ቀን ቆይተዋል ማለት ነው
መጠራት ጀመሩ بأسمائهم በስሞቻቸው እነዚህ የተገደሉ ሰዎችን መጠራት ጀመሩ وأسماء آبائهم በአባቶቻቸው ስም ማለት ነው እስከ አባቶቻቸው ስም መጠራት ጀመሩ ማለት ነው يا فلان ابن فلان ይላል يا فلان ابن فلان እገሌ የገሌ ልጅ ይላሉ ማለት ነው يا فلان ويا فلان ابن فلان እገሌ የገሌ ልጅ ይላሉ የተገደሉ ሰዎች ማለት ነው ሱብሃንአላህ أيسركم أنكم أطعتم الله ورسوله أيسرستكم نبرنا أنكم إن أنت أطعتم الله ورسوله الله سبحانه وتعالى نملتنيون الشبلاتو متازز أيسرستكم نبرنا فإنا أنيا قد وجدنا برقت أغنيتنا ما وعدنا ربنا يتاكين قال يقبال حقا بتكل أغنيتنا لنيا يا الله دينا قنا صفنا أجراتنا الله كف أدرقوتال قالوا ملكنا عليه الصلاة والسلام كذا ملكنا من قالوا فهل وجدتم أن أنت أغنيتاتها لنا ما وعدكم ربكم جتاتوه قال يقبالاتون الله قال يقبالاتون نعم حقا بتلك الأغنيتاتها لنا يعني من العذاب قطعتنا أساتنا نعم هيلنا يونا برتي يونا قطعتنا الله سبحانه وتعالى قال يقبالاتون أغنيتاتون بمعنى ملكنا عليه الصلاة والسلام ተጣሉበት ጉድጓድ አፋፍ ላይ በመሆን ይሄንን ጥያቄ አቀረቡ ማለት ነው ያን ጊዜ قال عمر رضي الله عنه يعني مستفهما መረዳትና መገንዘብ የፈለጉ ሲሆኑ ዑመር ምን አሉ ያ ረሱላህ ያ አላህ መልእክተኛ ሆይ አሉ ما تكلم من اجساد لا ارواح لها አላቱ ምንድነው የምታናገሩት እርሶኮ ያናገሩ አይደለም ያሉት من اجساد አካል لا أرواح لها ህይወት የሌለው የሆነ አካል ነው ያናገሩ ያሉት ምንድነው ከሞቱ የቆዩ ሰዎች ሁለት ቀን ሶስት ቀን አራት ቀን ሆኗቸዋል ከሞቱ እንዴት ሩህ የሌለው የሆነ አካል እንታናግራለሁ አሉ ዑመር ማለት ነው قال عمر يا رسول الله ما تكلم من اجساد لا ارواح لها قال رسول الله صلى الله عليه وسلم يعني الله ملكني عليه الصلاه والسلام قالوا والذي نفس محمد بيده ما انتم باسمع لما اقول منهم والذي نفس محمد بيده يا الله سبحانه يا محمد نفس بجوبه ونشو جتاي املاله الله عز وجل اجل يا الله سبحانه وتعالى اج من اين الا وانا اقوى من النوم نجر ግን ማመን አለብህ ከሱና ተሰንጥረህ እንዳትወጣ ማለት ነው ማመን አለብህ ነው ግዴታ ነው በምርጫ የምታደርገው ነገር አይደለም መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም እየደጋገሙ ይምሉበት የነበረ ጉዳይ ነው والذي نفس محمد بيده يا محمد نفس بجوبه ونتو جتاي املالله ما انتم بنانت አይደላችሁም باسمع يبل سميዎችና የማዳመጥ ብቃት የላችሁም لما اقول اني አሁን ለምናገረው ንግግር منهم من القتلى الذين القوا في الكلب እዚህ ጉድጓድ ውስጥ የተጣሉት የሆኑ ሰዎች የኔ ንግግር እንደሚያዳምጡት እናንተ የማዳመጥ አቅሙ አልተሰጣችሁም በሚገባ መልኩ ነው የሚሰሙት ንግግሬን ማለታቸው ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ما انتم باسمع لما اقول منهم يعني بخاري ዘገባ ላይ قتاده ምን ይላል قال قتاده احياهم الله حتى اسمعهم الله ያው አደረጋቸው የመልእክተኛው ንግግር እስከሚሰሙ ድረስ ይላል امام البخاري يዘገቡት من حديث ابي طلحه رضي الله عنه ابو طلحه ያስተላለፉት የሆነ ዘገባ ማለት أبو طلحة جاب له هنا زجبا مالك وأن الأسرى قريب الملك أنني هيارات سلطان على شو سلك درجة على شو سوت بدر بدوادوس اللي ورا تدرجوا لينو شو يموتوا زجمو بتلاقي بتلاقي تكبروا مالك سوستن يوم الله مركينو عليه الصلاة والسلام بدواد شو تكبروا بدواد بوس بميهد إيه اللي يقدر أن نجروا شيء مالك እኛ አላህ ቃል የገባልን ነገር ተፈጻሚ ያደረገልን በትክክል አግኝተናል አላህ ረድቶናል እናንተም አላህ ቃል የገባላችሁን አገኛችሁን እሳት ነውና ቅጣት ነውና አሏቸው وأما الأسرى የተማረኩ የሆኑ ሰዎች በተመለከተ 70 ሰዎች ተማርከዋልና ከካህዲያኖች ማለት ነው فإن النبي صلى الله عليه وسلم ملكنا عليه الصلاة والسلام استشار الصحابة فيهم صحابوቻቸውን አወያዩአቸው እነኚህ 70 የተማረኩ ሰዎችን በተመለከተ ማለት ነው ሰባዎችን በተመለከተ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦቻቸውን አወያይተዋል ሰሃቦችን ምን እናድርጋቸው እነኚህን ሰዎች በማለት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም አወያዩ ማለት ነው وكان سعد بن معاذ رضي الله عنه سعد بن معاذ ነበር قد ساءه امرهم የነኚህ የተማረኩ የሆኑ ሰዎች
ሁኔታ ከፍቶት ነበር በጣም አስቀይሞት ነበር ማለት ቀርሳአሁ አምሩሁም ሁኔታቸው እጅግ በጣም አስቀይሞትና አስከፍቶት ነበር የተማረኩ ሰዎች ማለት ነው وقال عالم سعد بن معاذ ማለት كانت اول وقعه የመጀመሪያ ጦር ነው የመጀመሪያ ክስተት ነው اوقعها الله في المشركين በሙሽሪኮች ላይ አላህ عز وجل ሙሽሪኮች እንዲቀጠቀጡና እንዲገደሉ ለመጀመሪያ ጊዜ አላህ በእነሱ ላይ እንዲከሰት ያደረገው ክስተት ነው وكان الاسخان في الحرب احب الي من استبقاء الرجال وكان الاسخان نعم يا الله سبحانه وتعالى طلاتዎችን ማድከም ማለት ነው اسخان ብሎ ማለት ወኛቸው እንዲላሽቅ ማድረግ ማድከም የማድከም ስራ መስራት ኃይላቸው እንዲቀንስ እንዲሟሟ ማድረግ ይሄ في الحرب ጦር ላይ እነሱን ጠላቶችን ማድከም አሐበ ኢለየ እኔ ጋር ይበልጥ ተወዳጅ ነው አለ ምን استبقاء الرجال ለዚህ ለጦር የመጡ የሆኑ ወንዶች እንዲቀሩ ከማድረግ መገደላቸውን ይፈልጋል ማለት መልክኛ አለይሂ ሰላም የተማረኩ ሰዎችን ምን እናድርግ ብለው አዋይቷቸው سعد بن معاذ ግን እንዲገደሉ ይፈልጋል ማለት ልክ እንደ ዑመር ኢብኑ ኸጣብ ማለት ارسأه امرهم وقال على سعد مالته كانت اول ما وقعت يمجمريا كستنج اوقعها الله عندي تكست يدرجات في المشركين عقالوችን በተመለከተ وكان الاسخان برمات طلاتዎችን ማድከም ማለት ነው في الحرب ጦር ላይ ጠላቶችን ማድከም احب الي እኔ ጋር ይበልጥ ተወዳጅ ነው አለ سعد من استبقاء الرجال ወንዶችን ከማስቀረት ምክንያቱም ነገ አሁንም ሊጨፈጭፉ ነበር የመጡት እስላምን ለማጥፋት ሙስሊሞችን ከምድር ገጽ ላይ ለማውደም ነው የመጡት መቅረት የለባቸውም መድከም ነው ያለባቸው ኃይላቸው መቀነስ አለበት መገደል አለባቸው የሚል አቋም አለው ማለት ነው وقال عمر بن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب قال للنبي صلى الله عليه وسلم ملكتنيو ارى اني امنا لهم يعني حسابا ان تمكننا فنضرب اعناقهم قالوا እኔ የሚታየኝ ለሁሉም አማኞች ሰሃባዎች የቅርብ ዘመዶቻቸው ነአም ይሰጣቸውና ይግደሉልን አራእኔ ማየውን የሚመለከተው እማምነው አሉ አንተ መኪነና ደሳምቻችሁና አላቸው መልእክተኛው አለይሂ ሰላም فنضرب እንመታዘን አዕናቀሁም አንገታቸውን እንመታዘን فتمكن ማምታጀት አለብህ አላቸው ለመልእክተኛው አለይሂ ሰላም አልይን ለአልይ ማምታጀት አለብህ من አቂል ይባላል ወንድሙን አቂል ይባል የአልይ ወንድም አለ እሱን ነአም መገደል አለበት አልይ መገደል አለበት አለ فيضرب علي ممتات አለበት عنقه የአቂልን አንገት መምታት አለበት ወንድሙን ማለት ነው አቂል ከካፊሮች ጋር ሆኖ ከመካ የመጣ ስለሆነ ማለት ነው وتمكنني እኔንም ማምታየት አለብህ من فلان ለገሌ ማለት ነው ለገሌ يعني قريبا له لعمر ቅርብ የሆነ ወገን አላቸው ካፊር ሆኖ ከካፊሮች ጋር አብሮ የመጣ ያንን አምታችሁልኝ እኔ ነኝ መግደል አለብኝ ወገኔን አለ ዑመር ማለት ነው فاضرب متوزن عنقه انجه بسيف ابتسو زند على عمر مالتنا الله اكبر فان هؤلاء الذي يقالوا ائمه الكفر يكهدت مريوች ናቸው وصناديدها عجيب صناديዶች ናቸው የኩፍር መሪዎች ናቸው የኩፍር ዋና አለቃዎች ናቸው ትልቅ ደረጃ ያላቸው ሰዎች ናቸው ኩፍሩን የሚያራግቡ የሆኑ መተው የለባቸው መገደል አለባቸው እና አቡ ጀህል ጋር አብሮ ጉድጓድ መጨመር አለባቸው ማለታቸው ነው ዑመር ማለት ነው فإن هؤلاء أئمة الكفرنا وسناددها وقال أبو بكر دمو ليت على أستعيد بشتنا ومالتنا وقال أبو بكر رضي الله عنه لمن ملك عليه الصلاة والسلام صحابوችን እያዋዩት ስለነበረ ምን እናድርግ እነኚህ የተማረኩን ሰዎች እያሉ ማለት ነው አቡ በክር ደግሞ ምን አሉ هم እነሱ በምን አሚ ያጎቶቻችን ልጆች ናቸው አሉ እኛን ሊገሉን የመጡት እነኚህ የተማረኩ ሰዎች ያጎቶቻችን ልጆች ናቸው والعشيرة ዘመዶቻችን ናቸው አሉ وأرى እኔ የሚመስለኝ አሉ አቡበክር ሲዲቅ أن تأخذ منهم ከነሱ መያዝ አለብህ አሏቸው መልእክተኛው አለይሂ ሰላቱ ፊድየተን ቤዛ ማለት ቤዛ ነዓም እየከፈሉ ይለቀቁ ማለታቸው ነው አቡበክር ሲዲቅ ቤዛ ነዓም ከፍለው ይለቀቁ فتكون لنا لنا الناس የሚለግሱልን የሆነው ቤዛ ይሆንልናል ቁወትን አልኩፋር በካህዲያኖች ላይ ኃይል እንድንጨምር ያደርገናል መሰሪያ እንገዛበታለን መጓጓዣ እንገዛለን ጦር ገና አሊፍ ብለን ጀመርን እንጂ ጦር እየተቋጨ አይደለም ገና የጀመርነው ብዙ ነገር ያስፈልገናልና ኃይል እንጨምርበታልና ቤዛ ገንዘብ ይክፈሉ
يميل حساب وسنوا أبو بكر الصديق مالتنا جنزب يكفلوا ولا قرأت يملس فعسى الله سبحانه وتعالى يكجل لنا أن يهديهم للإسلام مسلمات يقولوا يشلالوا إسلام الله يوفقاته ويشلال أبو بكر الصديق مالتنا لأنهم هاي انشمر بتالن هاي الناقنيان النسلم الله هداية رسالته ويشلال فأخذ النبي صلى الله عليه وسلم ملك عليه الصلاة والسلام يازو الفدية بيزان يازو يا أبو بكر الصديق أسايت تقبلوا مالتنا ملك عليه الصلاة والسلام إمام مسلم يزقبت وانا زقبا مالتنا ነገር ግን ያው ከጊዜ በኋላ ቁርአን በመውረድ ተወቀሱ ማለት ነው መገደል እንደነበረባቸው ማለት ነው ገንዘብ መቀበል እንዳልነበረባቸው ገንዘብ እየተቀበሉ መልቀቅ እንዳልነበረባቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala የተናገረው ማለት ነው فكان اكثرهم ከነኚህ ከተማረኩ ሰዎች ብዙሃኖቹ ነበሩ يفتدي ቤዛ ይከፍላሉ بالمال ገንዘብ ይከፍላሉ من 4000 درهم الى 1000 درهم ከ4000 ድርሃም እስከ 1000 ድርሃም እንዲከፍሉ ይደረጋሉ ማለት ነው ከላይ ከፍታው 4000 ዝቅተኛው ደግሞ 1000 ማለት ነው እንዳቅማቸው ማለት ነው ግማሹ 4000 ክፈል ይባላል ሌላኛው 3000 ይባላል ማለት ሌላኛው 2000 ሌላኛው ደግሞ 1000 ማለት ነው فكان اكثرهم ብዙሃኖቹ يفتدي ይከፍሉ ነበር بالمال ገንዘብ من 4000 درهم ከ4000 ድርሃም الى 1000 درهم እስከ 1000 ድርሃም ማለት ነው ومنهم አሁን ከነኚህ ከተማረኩ ሰዎች መካከል من استدى نعم ቤዛ የከፈለ አለ ማለት ነው ቤዛ የከፈለ አለ بتعليم صبيان اهل المدينه مدينه ላይ ያሉ ህፃኖችን በማስተማር الكتابه ጽሁፍን በማስተማር والقراءه ንባብንም ማንበብን ንባብን በማስተማር ቤዛ የከፈለ አለ ማለት ነው አይ እኔ ገንዘብ የለኝም ነገር ግን እንዴ እንዳለ ሙያ አለኝ ይላል ወይም ደግሞ ሙያ እንዳለው ያውቃሉ መዲና ላይ ያሉ ህፃኖችን የሙስሊሞችን ህፃኖች አንተ ጽሁፍ አስተምር ይባላል ማለት ነው والقراءه ንባብ ማንበብ እንዲችሉም አስተምራቸው ይባላል ማለት ነው አስተማሪ ሆነ ማለት ነው የተወሰነ ጊዜ ገደብ ይደረግበታል ያኔ ጊዜ ገደቡን እስከሚጨርስ ድረስ ያስተምራል ማለት ነው መልእክተታ بتعليم صبيان اهل المدينه الكتابه والقراءه ومنهم አሁን ከተማረኩ ሰዎች መካከል من كان يሆናል فداؤه ቤዛው ይሆናል اطلاق اسير የተማረከን ሰው መልቀቅ ማለት ነው እንዲፈታ ማድረግ ምን ሙስሊም ከሙስሊሞች እንደ ቁረይሾች ጋር የተማረኩ ሰው አለ ማለት ነው ቁረይሾች ከሙስሊሞች ማርከውት የወሰዱ ሰው ስላለ ያ እንዲፈታ የተደረገ ማለት ነው አንድ ሰው ከኛ እንለቅላቸዋለን ማለት ከናንተ እንለቅላቸዋለን ከናንተ አንድ ሰው ለቀቁ እንዲህ ያደረጉ በዚህ መልክ ፊዳ ይሆነ ማለት ነው ሁሉም ያው ገንዘብ አልከፈሉም ማለት ነው በተለያየ መልክ ነው ፊዳ የከፈሉት ማለት ነው ወቢሉም አሁንም ከመካከላቸው ከተማረኩ ሰዎች መካከል من قتله النبي صلى الله عليه وسلم መልእክተኛው የገደሉት አለ صبرا በትዕግስት ይሄ قتل الاسير የተማረከን ሰው መግደል ሙጃሃራተ በገሃድ ማለት ነው በአደባባይ በገሃድ መግደል ምን ይባላል ይሄ قتل الصبر ይባላል صبرا بصبر ملكኛው የገደሉት አለ ማለት امام الملائي نعم ብዙ ሰው ተሰበሰበበት ቦታ ላይ نعم በገሃድ በአደባባይ መግደል ይሄ قتل الصبر ይባላል ማለት ነው ومن من قتله النبي صلى الله عليه وسلم صبرا እዛው ሰሃባዎች አሉበት ቦታ ላይ نعم ሁሉም ተሰባሰበበት ቦታ ላይ የተገደላለ ማለት لشدة أذيته አውከቱ እጅግ በጣም ኃይለኛ ስለነበረ መካለ በነበሩ ሰዓት ሰሃባዎችን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ያስተቃይ ስለነበረ ማለት ያው እና አቡ ጀህል ተገለዋል ከሌሎችም እነዚህ ከተማረኩት መካከል ማለት ነው እጅግ በጣም ሰሃባዎችን ሲፈታተን የነበረ እስላምን ሲፈታተን የነበረ ሰሃባዎችንና እስላምን መልእክተኛውን ሲያውክ የነበረ ሰሃባዎች ፊት ለፊት የተገደለ ማለት መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ገደሉት ማለት ነው لشدة أذيته ومنهم أو كان يكتمارك سوات مكاكل من عليه ملكنا عليه الصلاة والسلام بدون ابتداء يا لا جزاء يلك قتال لمنا يلك قتال للمصلحة لمصلحة له لا مسلموች ለኢስላም የሚጠቅም ነገር ነው ብለው ያስተጉት ሆኖ ያገኙት ላይ ዝም ብለው የለቀቁት አለ ማለት መመነማት የለገሱለት አለ عليه الصلاة بدون ابتداء ቤዛ
ሳይከፍል የለገሱለት አለ ማለት ነው። هذه غزوة بدر قالوا الشيخ ابن عثيمين رحمه الله تعالى إيشي قالوا إيشي يا بدر زمكانة انتصرت فيها وبدر زمكانة جل يتقون التفيشتهن فئة قليلة الجيب وطام قطراتشو تكت يهونو تواجي حيروش بلسل على فئة كثيرة قطراتشو بركاتا بهونو تواجي حيروش لي قطراتشو ذكتنا يهونو تواجي حيروش جل ياقن يبتيونا يا بدر زمكاين مثلا فئة تقاتل في سبيل الله فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة فئة عندنا هاي تقاتل يمتواجنا يمتفالمنج في سبيل الله بالله سبحانه وتعالى من قرلي أمان يهونو تمالتنا وأخرى لأنه هاي دقمو كافرة كهذه يهونو هاي لوتناتشو بكفر من قرلي يميواقو يهونو كفرن يبلي لما درج يواقو يهونو مالتنا انتصرت الفئة القليلة قطراتشو بتام ذكتنيا أناسا يهونوت هايلوت دل تقناطفو لأنها ارسوا قائمة يقومت لكنا قطرات ذكتنيا يهونتشو مالتنا بدين الله بالله سبحانه وتعالى بالله قد ولا يقومت لكنا تقاتل يمتقاتل يمتفادل ستهن لإعلاء كلمته يا الله سبحانه وتعالى كلمة يبلي لما درستل لا إله إلا الله يبلي لما درستل توحيد يبلي لما درستل والدفاع لما مكتب ستل عن دينه يا الله دين انداي الدفر يا الله دين انداي مقشش دفاع لما قال لمكلا كلم ستل يمتقدر سلهونك قطرة ذكتنا بيونم يا الله سبحانه وتعالى دين تقول التفش مالتنا فنصرها الله عز وجل الله ردد فقوموا له الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ان انت مسلمون ولا تقوموا بدينكم ايها المسلمون ان انت مسلمون بديناتكم لا ولا تقوموا اتزركركوا اتلفسفسوا اتقلطوا اتماموا اتوزقوا مالتاቸው ነው بديناتكم ላይ ቀጥበሉ በሸሪዓችሁ ላይ ቀጥበሉ لتنصروا على اعدائكم በጠላቶቻችሁ ላይ አላህ እርዳታውን ይለግስላችሁ ዘንድ አላህ Subhanahu Wa Ta'ala በጠላቶቻችሁ ላይ እርዳታውን ነስሩን ይለግስላችሁ ዘንድ በዲናችሁ ላይ ቀጥ ብላችሁ ቁሙ ወስቢሩ ታገሱ ወሳቢሩ نعم ትዕግስታችሁም ከጠላቶቻችሁ نعم ጽናት የላቀ ሆኖ ይገኝ ወሳቢሩ ትዕግስት ስታደርጉም ትዕግስታችሁ ከጠላቶቻችሁ እጅግ በጣም የላቀ ሆኖ ይገኝ ጠላቶች እናንተን የሚዋጓችሁ ኃይለኛ ትዕግስት ስላደረጉ ነው የእናንተ ትዕግስት ከነሱ የላቀ ሆኖ ይገኝ ማለት ወሳቢሩ የሚለው ወራቢጡ نعم በንቃትም ጠብቁ ራሳችሁን በንቃት نعم ጠብቁ ጠላቶች እንዳይዳፈሯችሁ ጠላቶች እንዳይጨርሷችሁ ህልውናችሁን አስከብሩ በጥንቃቄ ጠብቁ واتقوا الله اللهم تتنققوا تفروا لعلكم تفلحون سكيتا موج تهونالاችሁና اللهم الله انصرنا بالاسلام اردن لالو በኢስላም ላይ እያለን በኢስላም እርዳን وجعلنا ادرجن من انصاره اسلاما كميرዱ ሰዎችም አድርገን والدعاء اليه والاسلام ጥሪ ትክክለኛ ወደ ሆነው እስላም ጥሪ ከሚያደርጉ ሰዎችም አድርገን وثبتنا عليه በኢስላም ላይም ጽናቱን ለግሰን الى ان نلقاك ካንተ ጋር የምንገናኝበት ዕለት እስከሚመጣ ድረስ በሞት نعم ከዚህ ዓለም ተለይተን አንተ ጋር የምንገናኝበት ዕለት እስከሚመጣ ድረስ ወደ ኢስላም ጥሪ ከሚያደርጉት አድርገን በኢስላም ላይ ጽናቱን ስጠን وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد